फरमाई। सरकार की निस्बत पाक कायनात में सबसे बड़ा अल्लाह का फजल है। अबू दाऊद शरीफ की हदीस पाक है, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार जब हिजरत फरमाकर मक्का पाक से मदीना पाक तशरीफ लाए, हदीस पाक में आता है कि सरकार के गुलाम ताला अल बद्र अलैना मिन सनियतिल वदाई वजबत शुक्र अलैना मादा लिल्लाहि दाई के वो पुरमुसन्नत नगमात अपनी जुबानों पर सजाए सरकार की सवारी मुबारक के पीछे पीछे इस्तकबाल करते हुए गुलामी कदम बढ़ते हुए जा रहे। सरकार जब मदीना पाक में दाखिल हुए तो मदीना पाक में एक यहूदी का मकान था। हदीस पाक में आता है कि जिस सवारी मुबारक पर, जिस ऊँटनी मुबारक पर सरकार तशरीफ फरमा है, उस ऊँटनी मुबारक की दुम उस यहूदी के घर की दीवार को लगी। हदीस पाक में आता है अल्लाह करीम ने फरमाया जिब्रील अर्ज़ की या रब्बे जलील हुक्म, जिब्रील अमीन को ये हुक्म हो रहा है। फरमाया जिब्रील अर्ज़ की या रब्बे जलील हुक्म, अल्लाह करीम ने फरमाया जिब्रील दुनिया पे जा, जमीन पे जा, जमीन पे जाकर ये जो साहिब मकान यहूदी है जो अपने कानों में रुई देकर कि मुझे कलमा पाक की आवाज ना आए, मुझे दरूद और सलाम की आवाज ना आए, तो ये चाहता है कि मुझे नाते मुस्तफा की आवाज ना आए, अपने कानों में रुई ठोसे हुए अपने कमरे में अंदर घुसा हुआ है। तुम्हें जिब्रील जाओ इसके कानों से रुई निकालो और कलमा पाक की आवाज इसकी समातों से टकरा कर इसके दिल में कुफ्र के जो ताले लगे हैं उन्हें तोड़ डालो और इस जहन्नमी को जन्नत का मुल्ता है जाफिदा सुना दो। जहन्नमी नहीं मरने देना चाहता। मेरी रहमत को ये गवारा नहीं, मेरे करम को ये गवारा नहीं, मेरे फजल को ये गवारा नहीं कि जिस ऊँटनी मुबारक पर, जिस सवारी मुबारक पर मेरे हबीब पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जलवागर हो, उस सवारी की तुम से मकान और मकान की साहिब मकान से निस्बत हो और फिर वो यहूदी रहे, फिर वो जहन्नमी रहे। दोस्तों अगर वो यहूदी जहन्नमी नहीं रह सकता तो जहन्नमी है, तो काफिर है, लेकिन जब निस्बत मुस्तफा तीसरी निस्बत नसीब हुई अब वो काफिर नहीं, अब जहन्नमी नहीं, उसके कानून की समाज के रस्ते दिल में अल्लाह का फजल, अल्लाह की रहमत, इस्लाम की दावत और नूरे इस्लाम को दाखिल किया जा रहा है। अल्हम्दुलिल्लाह हम तो मुसलमान हैं, सरकार के गुलाम हैं, सरकार का कलमा पढ़ने वाले हैं और सरकार के खादमाने हाथ के साथ आस्ताना ईदगाह शरीफ के साथ हमारी निस्बतें बाकी है। अगर हम लब्बैक या रसूल अल्लाह का नारा लगाएं तो अल्हम्दुलिल्लाह हमारे लिए जन्नत के दरवाजे क्यों ना खुले रहेंगे, हमारे लिए अल्लाह के फजल हमारे सामने क्यों ना होंगे। अगर हम सरकार के दरूद और सलाम का इस्तेमाल करें, सरकार के नामे पाक और सरकार की नारायण पाक का झंडा अपने घर की छत पे लगाएं, लब्बैक या रसूल अल्लाह का जन्नती नारा, खूबसूरत नारा अपने घर के दरवाजे पे लगाएं और मुर्शिद करीम के हुक्म के मुताबिक अगर घर की पेशानी पर सरकार का नामे पाक सजा हो, उस नामे पाक का सदका अल्लाह हमारे घरों में रहमतों का नज़ूल क्यों ना फरमाएगा। अल्हम्दुलिल्लाह ये हमारा इजाद और हमारा इजाद है। अल्हम्दुलिल्लाह अल्लाह का ये फजल है हम पर कि अल्लाह करीम ने हमें आस्ताना आलिया ईदगाह शरीफ की गुलामी अता फरमाई, ईदगाह शरीफ की निस्बत नसीब हुई और अल्हम्दुलिल्लाह आज हमारे
کریم کے اس مبارک پیغام کا صدقہ ہے، اور آقا کریم کا صدقہ، اپنے مرشد کریم کا صدقہ، اللہ کریم کے فضل اور اللہ کریم کے کرم کے دروازوں کا کھل جانا ہے۔ دعا کرے اللہ کریم ہم زندہ رہیں تو مرشد کریم کے اس پیغام کے مطابق سرکار کی غلامی میں، ہمیں موت آئے تو سرکار کی غلامی میں، حشر کے دن اٹھے تو سرکار کے غلاموں کے ساتھ اٹھے۔ مجھ میں وطنی عزیز کی خوبصورت ثنا خان کو آپ کی سماعتوں کی نظر کرنا چاہتا ہوں۔ یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے، یا رسول اللہ کے نعرے سے ہم کو پیار ہے، ہم نے یہ نعرہ لگایا ہمارا بیڑا۔ اب کون کون یہ نعرے سے جتنی محبت رکھتا ہے؟ یا رسول اللہ کی صدائیں میں حضور کے خوبصورت نام پیش کرتا ہوں، ہر نام پر آپ نے یا رسول اللہ کہنا ہے۔ کیا کہنا ہے؟ دونوں ہاتھوں کو اٹھا کر کھل کر کہہ دو ذرا یا رسول اللہ۔ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، ارے بگڑے بھی سنوار دیتا ہے سب نام محمد۔ آقا کا نام نامی، آقا کا نام نامی جس نے بھی لیا ہے اس کو اللہ رب العزت نے عزتوں سے نوازا ہے۔ ارے جس نے بھی اپنے گھر کے سامنے پیشانی پہ یا رسول اللہ جس نے لکھا ہے، لبیک یا رسول اللہ لکھا ہے، ارے اس کی تمام مشکلات، اس کے جنوں آفیات و بلیات دور ہو جاتے ہیں۔ اب ہر نام پہ آپ نے یا رسول اللہ کی صدا بلند کرنی ہے۔ میں دعا دوں گا کہ مولا جو سب سے اونچی آواز میں یا رسول اللہ کی آئے صدا لگائے اس کو مدینہ پاک کی حاجی ہو جائے۔ مل کر بولو ذرا یا رسول اللہ۔ قاسم نمائے روانی، قاسم نمائے روانی، کوئی ہاتھ نیچے نہیں لینا چاہیے، آواز کوئی چپ نہیں، ہر زبان پر آج یا رسول اللہ کا نعرہ ہونا چاہیے۔ یا رسول اللہ، یا رسول اللہ، قاسم نمائے روانی، یا رسول اللہ، قاسم اسرار رحمانی، یا رسول اللہ، روبی الفانی، یا رسول اللہ، سجدے صدائے کل، یا رسول اللہ، سجدے صدائے کل، یا رسول اللہ، سجدے بدائے کل، یا رسول اللہ، اجلاس لائے کل، یا رسول اللہ، امرے اصاف کل، یا رسول اللہ، برے انوار کل، یا رسول اللہ، رسول سکلے، یا رسول اللہ، رسول سکلے، یا رسول اللہ، بی الحرمین، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ، آقا کے نور کمانے والا کہہ دو یا رسول اللہ، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ، شجاع، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ۔ اے نور ایمان سے دل جن کے معمور ہیں، نور ایمان سے دل جن کے معمور ہیں، ارے یہ وہ کہتے ہیں کہ آقا نور ہے، کہہ دو یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ، شجاع، یا رسول اللہ، بدر تجا، یا رسول اللہ، صدر العلا، یا رسول اللہ، تنویر کائنات، یا رسول اللہ، چاند کائنات، یا رسول اللہ، جو کہتا ہے کہ آقا پوری کائنات کی چاند ہے، مل کے بولو یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ، چاند کائنات، یا رسول اللہ، چاند کائنات، یا رسول اللہ، حسن کائنات، یا رسول اللہ، حسن کائنات، یا رسول اللہ، حسن کائنات، یا رسول اللہ، یاسینتہ، یا رسول اللہ، یاسینتہ، یا رسول اللہ، مدمر و مدثر، یا رسول اللہ، مدمر و مدثر، یا رسول اللہ، فی الورا، یا رسول اللہ، فی الورا، یا رسول اللہ، فی الورا، یا رسول اللہ، حسن کائنات، یا رسول اللہ، پیر کائنات، یا رسول اللہ، پیر کائنات، یا رسول اللہ۔ کبھی بھی جس نے ہاتھ نہیں اٹھایا چند سیکنڈ کے لیے کوئی ہاتھ نیچے نہ رہے، مل کر بولو نور الہدا، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ، نور الہدا، یا رسول اللہ۔ یہ نام تو مشری کی گلی کو رہا ہے، یہ نام تو مشری کی گلی کو رہا ہے، ارے سرکار کے پردے میں خدا بول رہا ہے، ارے سرکار کے پردے میں خدا بول رہا ہے، سرکار کے پردے میں خدا بول رہا ہے۔ آئیے عزیزان مکرم، عالم اسلام درس وطن کے خوبصورت لکھنے والے اور خوبصورت پڑھنے والے حضور کی آل نعت گو شاعر اہل سنت، فخر اہل سنت، دنیا کے کونے کونے پہ گونجتی وہ آواز جناب قبلہ مقام نہایت بھی واجب
नवाब शाह काज़मी साहब तशरीफ लाते हैं और हुजूर